سائين منهنجا، بقول ربڏني ساند جي ته دڙن تان ڌوڙ اڏائيندڙ ڀٽن پويان ايندڙ ڌنارن جي ميرانجهڙي چهري جي اداس تاريخ چوي ٿي ته هيل به ٿر ڪونه وٺو آهي، نه رنگ رچي سگهيا، نه ميل مچي سگهيا، نه کيٽ کڙي سگهيا. نه گل ٽڙي سگهيا، رهيا ته رڳو روح تي ريگستاني ٻار جي لاوارث اوڇنگار جهڙا درد رهيا. جن کي نه ماڻهن جي ميلي مان ڪا اڌاري آٿت ملي سگهي، نه ئي بارشن جون دلبريون قحط جا ڪارا داغ ڌوئي سگهيون. سانوڻي مند جا گس نهاريندڙ ڳوٺن ۽ پوٺن سان گڏ پنوارن ۽ پيارن جون اکيون پولارن جا پنڌ ڪندي ڪندي ائين جهريل جهوپڙن ڏانهن موٽي وريون. جيئن هارايل جواري خالي هٿين گهر موٽندا آهن. ها جيئن هارايل جواري خالي هٿين گهر موٽندا آهن، جيئن اڃارا هرڻ سڪي ويل تلائن مان تڙپي تڙپي ورندا آهن. ۽ کارن ڪوئن ڏانهن وکون کڻندڙ پاڻيارين جا پيار پياسن چپن جي تاريخ ڦلورين ٿا. ۽ بس بارشن لاء اڃارا وجود به ڪي درد ميڙين ٿا. ها اڃارا وجود به ڪي درد ميڙين ٿا.